محبتين ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو. محبتين ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو، تني جي ويڙهي پاڻهي ايندو بادشاهه. السلام عليڪم ناظرين پروگرام اسان جي اوطاق سان گڏ آئون اوهان جو پنهنجو مرتضيٰ مجبور. دعا آهي ته شال جت هجو خوش هجو سلامت هجو اوهان جا ويڙها آباد هجن اوهان جون ڪچهريون قائم هجن اوهان جون اوطاقون آباد هجن اوهان علم ۾ هنر ۾ ڏاهپ ۾ اڳڀرا هجو. دنيا سان ڪلهو ڪلهي ۾ ملائي هلو. اوهان هڪ صحتمند زندگي گذاريو. صحتمند زندگي تڏهن گذرندي جڏهن اسان نشن کان پري هونداسين، علم سان دلچسپي هوندي، راندين سان دلچسپي هوندي، ههڙيون ڪچهريون قائم ٿينديون ۽ اسان جي جيڪو هاري، ناري، مزدور جيڪو هوندو اهو پنهنجا ٻار پڙهائيندو، پنهنجي تربيت ڪندو، اولاد جي تربيت ڪندو ته هڪڙو مضبوط معاشرو ٿي پوندو. ۽ اهو اسان جي لاء ڪارآمد هوندو ۽ پوء اهي سڀ جڏهن اچي ڪچهريء تي ويهندا، وڏا، ننڍا گڏجي ڪچهري ڪندا، ڏور بيت ڏيندا، سگهڙائپ واريون ڪچهريون ڪندا ته اسان جون اوطاقون ٻهڪي پونديون، جرڪي پونديون ۽ دنيا ۾ روشناس ٿينديون. سو لطيف سائين به چيو ته، ايندي چوني آء، ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه، اڱڻ اچجي انهن جي. اوهان جا اڱڻ جڏهن اجرا هوندا ته اوهان وٽ مهمان هلي ايندا. پڇائي ڪري به اوطاق تي اچي پهچندا ته واهه جي ڪچهري، واهه ڪچهري ۽ مزو اچي ويو. اوهان جي مهمان نوازيء جو ڪمال آهي. بي مثال مهمان نوازي آهي. سو اڄ اهڙا ئي خوبصورت مهمان، اڄوڪي اوطاق به ائين جرڪي پئي، ٻهڪي پئي. اهڙا سهڻا مهمانن، سگهڙ، ڏاها ۽ علم ادب وارا مهمان اڄ به موجود آهن. سو هلون ٿا تعارف ڏي. سکر اسان جمالو ڳايون ته سکر به ڳايون، موري واري پل کي به ڳايون، سکر واريء پل کي به ڳايون. سو سکر کان مهمان ڪهي آيو آهي خاص اوطاق جي لاء ۽ ان جون ڪيسٽون کان وٺي ريڊيو کان وٺي ڪيترائي ڪلام مشهور آهن. ڪلام ته اوهان کي ياد هوندا پر آئون اوهان جي سامهون نالو کڻندس ۽ ان مهمان کي ڀليڪار چوندس، دل سان آجيان ڪيان ٿو. ۽ ڀٽائي سائين چيو ته. الله اچن اهي، جن آء من سرهو ٿئي. اهڙا ئي ڀلوڙ مهمان برڪت علي اسان سان گڏ آهن. سائين ڀلي ڪري آيو. اڄ بابا اوطاق ۾ معنيٰ اوطاق ڇا ٿا سمجهو؟ اوطاق معنيٰ سڀ ڪجهه. اوطاق معنيٰ سڀ ڪجهه. وڏو رنگ آ اهو وڏڙن کان وٺي مان بابا استاد رسول بخش منهنجي بابا جو نالو جي ها جي ها جي ها. ان سان محفلن تي ويندا هئاسين نه ٻهراڙيء ۾ اوطاقن ۾ شادي وادي به ڪونه هوندي هئي ڪجهه به نه. ديڳيون پچي وڃن ابا مهمان ايندا ماني کائيندا ابا راڳ ٿيندو رات جو لڳي پئي آهي ڄڻ شادي لڳي پئي آهي معنيٰ ايڏيون خوشيون رونقون ۽ محبتون اتي اتي وري فيصلا به ٿي وڃن پيار ۾ هڪ ٻئي سان بابا ڀاڪر پايو. جلدي فيصلا ڀاڪر پايو ٺاهه ڪيو محبتن کي ائين ورهائبو آهي محبت ورهائڻ سان وڌندي آهي محبتون آهن ائين سو توهان سان به محبت ۾ اڄ سچل به ويٺو آهي هيڏانهن اسان جو ڀلوڙ دوست آ ڀلوڙ راڳي اوهان سان رڳو سڪ ۾ حب ۾ ويٺو آهي هيڏانهن هيڏانهن اسد ويٺو آ اوهان سان هيڏانهن ولي محمد چنگ تي ويٺو آ اوهان سان معنيٰ اڄ اوهان به ائين صفا ائين ٻرو پيا ٻرو پويان ڏاڍيون لائيٽون چمڪيليون لڳيون پيون آهن اڄ توهان به ائين پيو لڳي ته ڪنهن شاديء ۾ ويٺا آهيو اوطاق جا رنگ لڳا پيا آهن. پاڻ چنگ لڳو پيو آ. ها ها پاڻ چنگ لڳو پيو آ. سو اڄ اوهان سان به ڪچهري کوڙ ٿيندي. هيڏانهن اسان جا سگهڙ ويٺا آهن سو اڪبر چانڊيو ويٺو آهي ڀلوڙ سگهڙ آهي اسان جو ۽ اهڙا ڀلا بيت چوندو آهي سگهڙ به شاعر به آهي سگهڙ به ڀلو آهي اڪبر سائين ڀلي ڪري آئين. ڀلائي هوندئي سائين. خوش؟ الحمدلله توهان خوش آهيو؟ خير لڳو پيا ٻچا ٻار سڀ ٺيڪ؟ مولا خوش ڪندو آباد هوندو. مون کي خوشي ٿي ته توهان اڄ اوطاق تي آيو. لک لائق. ۽ هيڏانهن پريان. عمر ڏسو ته چوندا هجن ته شوق جو ڪو ملهه ڪونهي. شوق جي ڪا عمر ڪونه ٿيندي آ. هيڏانهن چاچو اميد علي اهو به چنگ کڻي اوطاق تي پهچي ويو آ. چاچا ڀلي ڪري آئين. خوش؟ واه واه. ۽ ايڏانهن پريان اسان جو سگهڙ ويٺو آ اهو ته معنيٰ هر دفعي اسان سان ڪچهريء ۾ بنگلو صاحب گڏ هوندو آ. پاڻ پوليس ۾ آهي پر محبت جي ٻولي وري اوطاق تي ڳالهائي ٿو. نه ته پوليس وارن کان سڀ ڪو به ڊڄندو به آهي ته ڀا سامهون پوليس وارو پيو اچي. پر منگلي صاحب جو ڪمال آ جو اوطاق تي اچي ڪچهري ٿو ڪري ۽ سهڻيون شاعريون ڀلا بيت پڙهي ٿو. منگلو صاحب خوش. سائين دعائون ڪريم آهي سان توهان خوش آهيو سنگت ڀائر ڪچهريون ٻيا اوڙي پاڙي وارا سڀ خوش آهن سائين خوش هجو آباد هجو توهان جي اوطاق آباد هجي. واه واه. الله سائين توهان کي خوش ڪري. جو اهڙا ميڙا اهڙا محفلون مچايو ويٺا آهو. اهي وڏا رنگ آهن. اهي پراڻي ثقافت کي وري سائين هلائي اڳتي آڻي. تمام بهترين ڳالهه. اسان جي لاء پراڻي نه آهي، اسان جي لاء اها سدائين ساڳي ثقافت آهي، اسان هن کي پراڻو چئون ئي نه. جي جي. اهي وارا پيا وٺندا، هڪڙا ايندا پيا ويندا پيا، ٻيا ڪچهريون پيا مچائيندا. هيڏانهن وري چاچو جاگيراڻي صاحب ويٺو آهي پنهنجي فرزند سان گڏ، هيڏانهن سگهڙ ويٺو آهي، هيڏانهن ناصر پنهور صاحب بابا خاص اڄ ڪچهري ۾ سيڙجي راڳ ٻڌڻ به آيو آهي، ڪچهري به ڪرڻ آيو آهي. سڄي سنگت کي سلام. پنهور صاحب ٺيڪ ڪيو، چڱا ڀلا. هيڏانهن به سنگت ويٺي آهي، قرب ڀلي ڪري آيو، خوش آهيو، چڱا ڀلا. پوء ڀلا ڪچهري ۽ آجيان جو ڪو اڪبر بيت ٿي وڃي، سکر کان مهمان آيو آهي. ڪو کيڪار ٿي وڃي ڀلا ته پوء وري ڪو هلون ڪلام ڏانهن ڀلا. بلڪل کيڪار ڪبي، دوست تمام پري کان آيو آ، ان جا لک لائق. ۽ ڀلي آيو ڀلا پرين ڪري وڏا قرب. مٺا توهان سان ملڻ جي هيم ڏاڍي حب. عجيب منهنجي اڱڻ تي اڄ آندو توهان کي رب. ڪيان خيراتون خوشيء مان هي مال ملڪيت سڀ. سور لهي ويا سالن جا جو مليو اچي محب. سامهون ويهو ته سڪان لاهيان صورت جا صاحب. ٿيا پورا دل جا مطلب چانڊيو اداسي اڪبر چوي. واه اڪبر سائين واه واه سائين برڪت علي سائين اهي اوهان جي آجيان ۾ اڪبر چانڊيي صاحب اها غرض ڪئي. اوهان اوطاق جي به ڳالهه ڪئي. اوهان اوطاق کي به ڄاڻو، فلمي دنيا کي به ڄاڻو، ڪيسٽ جي دنيا کي به ڄاڻو، ريڊيو جي دنيا کي به ڄاڻو، ٽي ويء جي دنيا کي به ڄاڻو، محبتون ڏيو، محبتون وٺو. معنيٰ اوهان وٽ هڪڙو ڀنڊار آهي. سو بسم الله ڪيئن ٿا ڪيو؟ پهريان اوهان جي خدمت ۾ حضرت بيدل فقير واه. جي هڪڙي خوبصورت هڪڙي شيء آ پيش ٿو ڪيان. جي بسم الله. غزل آ اهو ان ۾ اهو بيدل سائين جو. جي بسم الله بسم الله. سائين بيدل فقير جي ڪلام جا ٻول آهن. درشن تيري جمال ڪا منگتا هون اور بس. ملني تيري ڪي خواهش رکتا هون اور بس. سڄو بس ۾ رنگ آهي سمايل. تصور ۾ هي آ جاتي تو تيرا ڪيا بگڙ جاتا تصور ۾ هي. تصور ۾ هي آ جاتي تو تيرا ڪيا بگڙ جاتا تيرا پردا ڀي رهه جاتا ميرا ديدار هو جاتا. درشن تيري جمال ڪا منگتا هون اور بس. درشن تيري جمال ڪا منگتا هون اور بس. ملني تيري ڪي خواهش ملني تيري ڪي خواهش رکتا هون اور بس بس بس. درشن تيري جمال ڪا منگتا هون اور بس. ڪلمه ڪلام ميرا وحدت تيري ڪي بات. ڪلمه ڪلام ميرا وحدت تيري ڪي بات. اوراد عشق تيري ڪا. का औराद इश्क तेरे का पढ़ता हूँ और बस दर्शन तेरे जमाल का मंगता हूँ और बस। बेदिल न हो तू दर्द के दरिया में इतना गर्क। बेदिल बेदिल न हो तू दर्द के दरिया में इतना गर्क। मैं भी तेरे ख्याल में रहता हूँ और बस। मैं भी तेरे ख्याल में रहता हूँ और बस। दर्शन तेरे जमाल का मंगता हूँ और बस। मिलने तेरे की ख्वाहिश रखता हूँ और बस बस बस। दर्शन तेरे जमाल का मंगता हूँ और बस। बरकत साईं वाह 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 वाह। ॾिसंदड़ साथियो, कचहरी त अञा खोड़ सारी हलंदी, पर प्रोग्राम में हिकिड़ी नंढड़ी साई वठूं था, असांजो ताक जारी सारी रहंदो। हिकु दफ़ो ॿीहर भलीकार अव्हांखे अव्हांजी पंहिंजे प्रोग्राम ऐं मोहबतुनि वारो प्रोग्राम असांजी औताक ऐं असांजी औताक ते ख़ूबसूरत महिमान ईंदा आहिनि। हिते इल्म अदब जी ॾाहप जी कचहरी थींदी आहे ऐं ॻोठ वाहण वस्तियूं जिते जिते अव्हां मौजूदु आहियो, अव्हां सभिनी खे बि सिक भरियो सलाम। ऐं औताक पंहिंजी जारी सारी रखणु ज़रूरी आहे त औताक ते जेके के बि माण्हू हुजनि, जीअं बरकत साईं ॻाल्हि कई त औताक ते तुर्त फ़ैसिला थींदा आहिनि। थोरो बि केरु कावड़ियल हूंदो आहे, कंहिंजे दिलि में थोरी बि का रंजिश हूंदी आहे, औताक ते न ईंदो आहे त सॼो ॻोठु उनजी पुछा कंदो आहे त किथे आहे। ऐं उहो जॾहिं औताक ते अची वेंदो आहे त पोइ सम्झो त उनजी उहा कावड़ बि ख़तमु, उनजी रंजिश बि ख़तमु। औताक मोहबतुनि जो हिकिड़ो मिलाप थिए थो, औताक मोहबतुनि जो हिकिड़ी भंडार आहे। सो हिन मोहबतुनि में सॼी औताक असां वटि मौजूदु आहे, महिमान सभु सुघड़ सभु मौजूदु आहिनि। सो बरकत साईं, तव्हां सां कचहरी त ज़रूरु थींदी। सखर खे कीअं पिया ॾिसो भला हिन मुंद ऐं मौसम में? सखर अव्हांजो सखर साईं दरिया ते वसियल आहे माशाल्लाह, सदाईं सदाईं वहे थो, साओ आहे ऐं रौनक लॻी पई आहे। साईं इहो घर बि दरिया जे मथां आहे। हा बिल्कुलु, इन करे पुछूं था। निकिरी वेंदो आहियां डेली, अलाह साईं जी महिरबानी आहे। सुबुह जो पहिरियों सिंधू जो नज़ारो थींदो आहे, पोइ वरी घर मोटी ईंदो आहियां। सखर में बि भला तव्हां रागी, शाइर, अदीब, इल्म जो ॻढ़ बि सखर लॻो पियो आहे हिन वक़्तु। त सखर जी एतिरी ॻाल्हि, वॾा वॾा गवैया थी गुज़रिया आहिनि, वॾा गवैया। हा साईं बिल्कुलु। हिकिड़ो त इन जे करे पोइ रेडियो ते बि तव्हांजा कलाम असां ॿुधा ते जाम, पर लबे महिराण त माना मशहूरु रहियो त बाबा सखर वञिबो त पोइ लबे महिराण ज़रूरु घुमबो, ऐं जे वरी जमालो ॻाइबो त सखर वारी पुल त ज़रूरु ॻाइबी। सो इहो पुलनि खे मोहबतुनि जो हिकिड़ो जेको मेलाप आहे उहो हेसि ताईं अचे थो। हेॾां बि चाचो हिकिड़ो वेठो आहे, हिनखे चंग वॼाइण जो वॾो शौक़ु आहे। हिकिड़ो अव्हां सां वेठो आहे, हेॾां हिकिड़ो, हेॾां बि उमेद अली खोसो वेठो आहे। सो असीं चऊं था इहा थोरी इहा बि ॿुधी वठूं भला, अव्हां बि वेठा आहियो त चाचा चंग। واھ چاچا. بابا هي ضرور اهي آهن وڏڙا آهن جيڪي چنگ مان اڃا هٿ ڪونه ٿا ڪڍن. چنگ کي چوريو ويٺا آهن. انهن جي همت کي سلام آ. سو هي معنيٰ اهو پنهنجي روح کي رجهائن پيا. ڪي تند سان رجهائن، ڪي چنگ سان رجهائن، ڪي ڪچهريء سان رجهائن، ڪي مالوند ماڻهو. ڀڳت سائين توهان هڪڙو ڪلام ڳايو ڏاڍو مقبول ٿيو ۽ اوهان کي اڄ تائين به ماڻهو ٻڌن، ريڊيو تي به اسان به ٻڌوسين اهو ٻيو. پوء اهو کوڙ سارا ڪلام ڳايا ڀلا اهو ڪلام ڪهڙو آ جنهن ۾ اهو ڪنگ، پکي، پاڻي، اهو پاڻيء جي به ڳالهه پئي هلي. ريڊيو پاڪستان خيرپور تي رڪارڊنگ ٿي، شام جو هي پهر نانء اسان جي ڪيو، ڪجهه ته ايندا ڪريو ڪي ته ڳالهيون ڪيو. اهو اهو ڀلا جيڪو رڪارڊ ذڪر آهي سائين. اهو جيڪو رڪارڊ ڀلا اهو وري اڄ جو نوجوان به ٻڌي ته اهو ڪڏهن ڀلا اهو رڪارڊ ٿيو. اهو سائين 88 89 ۾ رڪارڊنگ ٿي ريڊيو پاڪستان خيرپور تي. معنيٰ اهو اهو وري ٻڌندڙن جو دور ڪمال دور. پوء وري بعد ۾ سڀني هي جو مشهور جو ٿي ويو ته سڀ انهن کي ڳائين پيا. مشهور فنڪار به ڳائين پيا يا جيڪي به ان کي جن کي پسند پيو اچي. وري ان جي اردوء ۾ ڪاپي ٿي ساڳيا ئي ورڊ ساڳيو ڇڙو ان کي ٽرانسليٽ فلم ۾ فلم ۾ ٿيو. فلم ۾ ها. هائو. پر اهو اصل ته سنڌي يار اصل سنڌي پوء اسين چوندا اصل ٻڌئون ڀلا. بسم الله بسم الله. جي بسم الله. او شام جو هي پهر نانء سان جي ڪيو او شام جو هي پهر نانء سان جي ڪيو ڪجهه ته ايندا ڪيو ڪي ته ڳالهيون ڪيو شام جو هي پهر نانء سان جي ڪيو او شام جو هي پهر او شام جو هي پهر نانء سان جي ڪيو ڪجهه ته ايندا ڪيو ڪي ته ڳالهيون ڪيو شام جو هي پهر نانء سان جي ڪيو. زندگي رڃ سڄي مان اڃايل پکي. زندگي رڃ سڄي مان اڃايل پکي. ڍنڍ پاڻي ڪٿي ڪائي ڇانو ڏسيو او ڍنڍ پاڻي ڪٿي ڪائي ڇانو ڪجهه ته ايندا ڪيو ڪي ته ڳالهيون ڪيو شام جو او شام جو هي پهر. مهربان تنهنجي اکڙين ۾ ڇاهي لڪل. مرتضيٰ سائين هن مصرع ۾ وڏي گهرائي اٿو ڇو جو اوطاق جيئن نالو آ هاڻي اوطاق تي خون به بخشي ڇڏيندا بابا اوطاق تي اچي ويا آهن بابا هاڻي معاف ڪرڻو ته هي هن ۾ به وڏي گهرائي اٿو هن مصرع ۾. مهربان تنهنجي اکڙين ۾ ڇاهي لڪل مهربان تنهنجي اکڙين ۾ ڇاهي لڪل او ڏنڀ ڏيندا رهو پوء ڀي پيارا لڳو ڏنڀ ڏيندا رهو ڏنڀ ڏيندا رهو. ڀي پيارا لڳو. ڪجهه ته ايندا ڪيو، ڪي ته ڳالهيون ڪيو. شام جو هي پهر نام سان جي ڪيو. رنگ چولي اوهان جي تي جيڪي چٽل. رنگ چولي اوهان جي تي جيڪي چٽل. رنگ چولي اوهان جي تي جيڪي چٽل. تيئن حياتيء اسان جيء تي ڀرت ڀريو. او تيئن حياتيء اسان جيء تي ڀرت ڀريو. ڪجهه ته ايندا ڪيو، ڪي ته ڳالهيون ڪيو. شام جو هي پهر نام سان جي ڪيو. سو هاڻي سگهڙ بابا ڪيئن پيا لڳن هي ڪلام ۽ گيت؟ پوء هڪڙو تنهنجو به ٿي وڃي نه سائين ويٺو آ ته پوء هاڻي هڪ. زبردست پروگرام هلي پيو پيو ڪچهري تي جيڪي دوست ڪهي ڪري آيا آهن ۽ ماشاءالله راڳي تمام زبردست اسان کي گيت ٻڌايا واه واه رنگ لائي ڇڏيائين. پوء هاڻي تنهنجي طرفان وري ڪو سائين جي لاء تحفو هجي نه. واه واه. بلڪل آهي ائين ڪنهن جڳهه تي دوست هڪڙو مليو چيائين ته ڪي ڏاهپ جا ڏس ڏيو توهان سگهڙ هيو. هائو. مون به عرض ڪيو. هائو. ته صوفين جو ٿئي خيال ڀلو، درويشن جو حال ڀلو، اٺن جو ٿئي مال ڀلو، ڳائڻو هو جلال ڀلو، قلندر ٿئي لال ڀلو، تنبوء لاء ٿئي پال ڀلو، بوسڪي جو ٿئي ڪپڙو ڀلو، ٺڪر جو ٿئي گهڙو ڀلو، مال لاء ٿئي چڙو ڀلو، لائي کان ٿئي وڙو ڀلو، موهن جو ٿئي دڙو ڀلو، لطيف جا ٿئي گس ڀلا، چيائين اڃا ڏيو ڪي ڏس ڀلا. چيم سنڌي اٿئي شهزور ڀلا، پکين ۾ ٿئي مور ڀلا، اڳيان هيا دور ڀلا، ڀاڳين لاء ٿئي ڍور ڀلا، ڍڳن ۾ ٿئي گور ڀلا، سگهڙن جا ٿئي ڏور ڀلا، ڪپڙي جا ٿئي ننگ ڀلا، سارين جا ٿئي سنگ ڀلا، سازن ۾ ٿئي چنگ ڀلا، ڪاٺين لاء ٿئي جهنگ ڀلا، ڏوڪن جا ٿئي ڏنگ ڀلا، کير اٿئي خالص ڀلا، چيائين اڃا ڏيو ڪي ڏس ڀلا. چيم طوطي جي ٿئي ڳاني ڀلي، پوڙهپ کان جواني ڀلي، ڀت کان ٿئي ماني ڀلي، اوطاقي جي ميزباني ڀلي، پلي جي ٿئي آني ڀلي، چانهه سليماني ڀلي، مڇيء لاء ٿئي ڄاري ڀلي، گهر لاء ٻوهاري ڀلي، ٿانون لاء ٿئي کاري ڀلي، لسيء لاء ٿئي پاري ڀلي، هوا لاء ٿئي جاري ڀلي، پٿر اٿئي پارس ڀلا، چيائين اڃا ڏيو ڪي ڏس ڀلا. چيم سيڌي لاء اٿئي ڇلي ڀلي، پاڻيء لاء اٿئي کلي ڀلي، گرميء لاء اٿئي جهلي ڀلي، ڀاڄيء لاء اٿئي پلي ڀلي، تڏيء کان اٿئي رلي ڀلي، ڪولر کان اٿئي دلي ڀلي. اها اها ڀلي ڳالهه آهي سائين. صحت جي لاء بلڪل صحيح پيغام. سائين. صحيح ڏس هڪ. چانور سڀ کان سيلو ڀلو، گوشت لاء اٿئي ڇيلو ڀلو، ڪراڙي لاء وري ڪيلو ڀلو. ها ٻٻرن جو ٿئي ٻيلو ڀلو، ڀٽ ڌڻيء جو ميلو ڀلو، جتان ملن ٿا درس ڀلا. اهو اهو وري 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 اهو ڪراڙي جي لاء ڀلا جيڪو. ڪيلي کان ٻيهر. ها. ها سائين چانور سڀ کان سيلو ڀلو، گوشت لاء ٿئي ڇيلو ڀلو، ڪراڙي لاء وري ڪيلو ڀلو. ها ها. ٻٻرن جو ٿئي ٻيلو ڀلو، ڀٽ ڌڻيء جو ميلو ڀلو، جتان ملن ٿا درس ڀلا. چيائين اڃا ڏيو ڪي ڏس ڀلا. چيم عادل حڪمران ڀلو، عالم جو. بيان ڀلو. ڪتاب اٿئي قرآن ڀلو، مهينو آ رمضان ڀلو، نمازي آ انسان ڀلو، پنجتن جو اٿئي شان ڀلو، مالڪ جو اٿئي ذڪر ڀلو، سدائين ڪر شڪر ڀلو، موت جو اٿئي فڪر ڀلو، ڏڪر کان اٿئي سڪر ڀلو، رلڻ کان اٿئي گهر ڀلو، ڪر مسڪينن تي ترس ڀلا. چيائين اڃا ڏيو ڪي ڏس ڀلا. چيم ڄاوا حق جا ڄام ڀلا، نبي سائين جا نام ڀلا، پهچايائين پيغام ڀلا. اسين ان جي سام ڀلا، حسن حسين امام ڀلا. ۽ سائين جن جا غلام ڀلا، چڱا چارئي يار ڀلا، ولي وفادار ڀلا، سخي سي سردار ڀلا. اڪبر پيارن جا ٿئي پيار ڀلا، عرض ڪيم ته هاڻي نه پڇجانء ڏس ڀلا. واه اڪبر واه. واه سائين واه واه سائين. برابر برابر اڪبر ته واه جو اهو ٻڌايو سائين اهو فروٽ به ان ۾ آندائين ها سائين ٻيلا فروٽ معنيٰ اهو ڏسو ته کاڌي پيتي جي لاء شيون ڀليون سڀ ڀليون پر اهو اسان وارو اسان وارو اهو خدن الائي ڪاڏي ويو ان جي لاء به اسان پڇون ته اهو فروٽ رکون خدن. آيو آيو سائين آيو بابا آيو آيو. واڙي ۾ وڃي ٿو ته موٽي نه ٿو. خدن ڪاٿي آهيون يڪو. سائين مال جي به جيڪو آ سو انهن کي کارايان پيو ڏوهائي ڪئي ٿي پوء وري کارائڻو به مال کي تهان گهوڙو سائين ان کي به جيڪو آ سو کرکرو هيم. ۽ نال جي صفائي ڪئي مانس پر اڄ گهوڙو تو وارو سائين وڏو توائيء ۾ هو. ڇو ڀلا؟ وڏي لت هنئي سائين يقين ڪيو يڪو ئي مون کي سور ٿو ٿئي ڇا ڪيو اڄ گهوڙي کي ڪاڏي وٺي آيو ايڏو ڇو ٿڪائي آهي. لت ڇو هنئي؟ ٿڪيل هو سائين. ٿڪيل هو ته لت هنئي. مان کڙکڙو ائين هنيو مانس ٿورو تيز لڳي هيس الائي ڇا بابا لت اهڙي هنئي زپ مان وڃي هيڏي وڃي ڪريم وڃي پري پاسي ڏانهن. تون سڌو بيٺو آهين، هن ياد پئي ڪئي اڪبر ته ڪاڏي ويو آهي؟ سائين اڪبر سائين السلام عليڪم. وعليڪم السلام مهرباني. ڀليڪار بابا. لک لائق. اڄ ته ٻرين ٿو الله جو قسم آ. قرب قرب. ٻيو ڀا سنگت توهان سڀ خوش؟ ادا توهان به خوش؟ سائين مان وري ويٺي ويٺي وري واندو ويٺو هوس هڪڙو گانو تيار ڪيم. ڪلام ٺاهيو اٿو؟ ها سائين. ڪلام؟ ها ها وي آء بي ڪلام. پوء ٻڌاء ڀلا ٻڌاء. ڪري پيو سائين. ها سائين ڪلام ٻڌاء ڀلا. تون منهنجو صنم آهين مان تنهنجو صنم آهيان هو تون منهنجو جنم آهين مان تنهنجو جنم آهيان. ڪلام تو ٺاهيو آ. ها سائين ٻيو. ٿورو پوئتي ڏس نه ڪلام جي ٺاهڻ ۽ ڳائڻ وارو پوئتي مهمان ويٺو اٿئي پرايون شيون چوري ڪيو ٿو ڳائين تون برڪت علي پاڻ ويٺو اٿئي. ها سائين. سائين چئي ٿو مون ٺاهيو آ. سائين سڀ ائين چوندا آهن سائين جيڪي به ٻين جا گانا چوندا آهن هو چوندا آهن اسان جا ڪلام آهن. ڪلام جو مالڪ ويٺو اٿئي. بس سائين سائين وڏو استاد آ سائين جا ڪلام ٻڌندو هوم سائين. سائينء جو شام جو هي پهر ڪنهن دور ۾ ٻڌو ته سائين ڏاڍو وڻندو هيو ڪلام. پوء هاڻ. هاڻ ڀلا تون هيڏانهن ويهه ته سائين کان اهو ڪلام ٻڌون اسان. ها تون ويهه ويهه ته اهو ڪلام سائين کان ٻڌون. ويهي ٻڌندم واهه. برڪت. اهي ته اڄ قرب ڪري ڇڏيو اوڏي رڳو. برڪت سائين هاڻي ڇا ٿا ٻڌايو سائين. هڪڙو تنوير عباسيء جو آ ناسي اکڙين وارا ماڻهو. واه واه. جاڙين ڀيروين وارا ماڻهو. منهنجي حياتي منهنجو جياپو. منهنجي خوشي تو پارا ماڻهو. واه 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 واه. ها سائين قبلا. اکين کي آهين عجب جهڙيون عادتون. اکين کي آهين عجب جهڙيون عادتون. سور پرائي ساٿ جا وڃو وهائين، اتي لنولائين جت حاجت ناهي هٿيار جي. ناسي اکڙين وارا ماڻهو جاڙين ڀيڙين وارا ماڻهو ناسي ناسي اکڙين وارا ماڻهو جاڙين ڀيڙين وارا ماڻهو منهنجي حياتي منهنجو جياپو منهنجي خوشي تو پارا ماڻهو ناسي ناسي اکڙين وارا ماڻهو جاڙين. هيء حياتي ڪيئن گذري ها. جيئڻ ڏاڍو مشڪل ٿئي ها. هيء حياتي ڪيئن گذري ها. جيئڻ ڏاڍو مشڪل ٿئي ها. جي نه ملن ها هن دنيا ۾. جي نه ملن ها هن دنيا ۾. تو پارا ڪي پيارا ماڻهو. ناسي ناسي اکڙين وارا ماڻهو. جاڙين ڀيڙين وارا ماڻهو. ناسي اکڙين وارا ماڻهو. جاڙين ڀيڙين وارا ماڻهو. ماڻهو ماڻهن جهڙا پر ڪي ڪنهن لئه ڪهڙا ڪنهن لئه ڪهڙا. ماڻهو ماڻهن جهڙا پر ڪي ڪنهن لئه ڪهڙا ڪنهن لئه ڪهڙا. مکڙين جهڙا ماکيء جهڙا. مکڙين جهڙا ماکيء جهڙا. سڀ کي پنهنجا پيارا ماڻهو. ناسي اکڙين وارا ماڻهو. ناسي اکڙين وارا ماڻهو. جاڙين ڀيڙين وارا ماڻهو. سائين ڊاڪٽر تنوير عباسي جو هي آهي گيت آ. تنهنجي ٽهڪن جي ٽڙندڙ گلڙن جا هار ڳچيء پائيندا. تنهنجي ٽهڪن جي ٽڙندڙ گلڙن جا هار ڳچيء پائيندا. جي دنيا کان هارائي، جي دنيا کان هارائي ايندا تو وٽ دکيارا ماڻهو. جي دنيا کان هارائي ايندا تو وٽ دکيارا ماڻهو. منهنجي حياتي منهنجو جياپو، منهنجي خوشي تو پارا ماڻهو. ناسي ناسي اکڙين وارا ماڻهو. جاڙين ڀيڙين وارا ماڻهو. ناسي اکڙين وارا ماڻهو. جاڙين ڀيڙين وارا ماڻهو. واھ برڪت سائين واھ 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 سائين. هي ڪلام جا مشهور اٿو ۽ مان هي ڪنهن پروگرام ۾ ڪونه ڳايا ٿي مانو. هي منهنجي طرفون اوهان کي گفٽ آ ۽ ٻڌڻ وارن جي لاء انهن جي لاء به گفٽ آ. اصل ۾ اهي جيڪي اوهان سان پيار ڪرڻ وارا پوء اهي جيڪي به مهراڻ ٽي وي ڏسندا اسان جي اوطاق ڏسندا اهي خوش ٿيندا سمجهو ته توهان روح پيا رجهايو. خوبصورت پروگرام ۽ ان سان گڏو گڏ خوبصورت ڪلام به هوندا ته وري ڳالهه ٺهي پوندي. واه واه ننڍڙي هڪڙي ساهي وٺون ٿا پوء وري ڪچهري کي جاري ساري رکون ٿا سو ها سائين بلڪل بلڪل. پرواهه نه ڪيو سائين کارو مٿان وجهون ٿا ٿڌ وڌي وئي آ. سو ڏسندڙ ساٿيو هڪڙي ننڍڙي ساهي وٺون ٿا ساهي کان پوء اسان جي اوطاق جاري ۽ ساري هوندي. هڪ دفعو ٻيهر ڀليڪار اوهان کي اوهان جي پنهنجي پروگرام ۽ وادي مهراڻ جي حسين پروگرام شام جي پهر جي پروگرام اسان جي اوطاق ۾ آئون اوهان جو پنهنجو مرتضيٰ مجبور اڄ کوڙ سارا مهمان خوبصورت مهمان اسان جي اوطاق تي موجود آهن موسيقيء جا اڄ جيڪي رنگ آهن اهي يقينن اوهان سڀني ڏسندڙن کي پسند ايندا هوندا ۽ هن اوطاق تي واقعي ته وڏي عرصي کان پوء آئون کڻي چوان ته سائين سالم شاهه جي ڪچهري کان پوء. برڪت علي صاحب جيڪو آهي اسان جي اوطاق تي موجود آهي. سو اهي محبتون به ڪنهن ڪنهن ماڻهوء جي حصي ۾ اينديون آهن. اهي محبتون اسين وري چئون ٿا اوهان ڏسندڙن تائين پهچن. سو اهڙي ئي رنگ ڏانهن اوهان کي وٺي هلون ٿا. سو برڪت سائين معنيٰ اڄ جيڪي رنگ آهن سو اهو آئون چوان ته ان وقت ڪچهرين ۾ کڻي ٿيون ته ٿيون نه ته اوهان وري به ڏاڍا ڏور هليا ٿا وڃو پوء جڏهن وري ورڻ جي ڪيو. سائين اسان گڏ آهيون اوهان سان پيار سان ياد. سو محبتون ته اسان جون هونئن ئي قائم رهيون آهن پر پوء بهانو جڙي اچي ٿو نه ڀائي. ڪچهريون به چوندا آهن ته نصيبن سان، ميلا به نصيبن جا. سو اهي ڪچهريون اهي سو اهي محبتون آهن. منگلو صاحب ڀلا هيڏا مهمان سکر کان ڪهي آيا آهن ته ڪو بيت ٿي وڃي ڪو ڀلو. سائين ها بسم الله بيت عرض آهي غزل نما هڪڙو بيت آ ته. هي نماڻا نيڻ نيڻن سان اڙيا اهڙا جو ڇا چئجي. واه واه. نوان ناتا جاني جيء ۾ جڙيا اهڙا جو ڇا چئجي. واه واه. زلف زنگي زور وارا سري محفل ڇڏيائين ڇوڙي. هما همڪار جا حملا کڙيا اهڙا جو ڇا چئجي. نماڻا نيڻ نيڻن سان اڙيا اهڙا جو ڇا چئجي. نوان ناتا جاني جيء ۾ جڙيا اهڙا جو ڇا چئجي. لب گلاب ڏند موتي مٺو محبوب جڏهن مرڪيو سڀا سيلا ستارن جيئن کڙيا اهڙا جو ڇا چئجي نماڻا نيڻ نيڻن سان اڙيا اهڙا جو ڇا چئجي هٿ هٿ ۾ ڏيو آيو دلبر رقيبن به ڏٺو بيٺي سڄڻ منهنجو ڏسي مون سان سڙيا اهڙا جو ڇا چئجي نماڻا نيڻ نيڻن سان اڙيا اهڙا جو ڇا چئجي نوان ناتا جاني جيء ۾ جڙيا اهڙا جو ڇا چئجي. ڀري جام جا ساقي ڀري پيالو پرين پياريو، خاصا خيال خمارن جا چڙهيا اهڙا جو ڇا چئجي، نماڻا نيڻ نيڻن سان اڙيا اهڙا جو ڇا چئجي، نوان ناتا جاني جيء ۾ جڙيا اهڙا جو ڇا چئجي. پيچ پختا پيا پرينء سان خادم تنهنجو ادنيٰ غلام، انشاء الله تائين قيامت ڪڙيا اهڙا جو ڇا چئجي، نماڻا نيڻ نيڻن سان اڙيا اهڙا جو ڇا چئجي، نوان ناتا جاني جيء ۾ جڙيا اهڙا جو ڇا چئجي. واه سائين واه ڇا چئجي ڇا چئجي. خود نه تون ڀلا چپ ويٺو آن هوڏانهن ڏس ته چنگ تي ماڻهو چنگ پيا وڄائن توکان ڪا ڳالهه به ڪونه ٿي ٿئي ڪو چنگ به ڪونه ٿو چوجي. سائين تان موقعو وٺ ئي نٿا ڏيو ڪو به شوق ڪيان ٿو تان ان ۾ دلچسپي وٺو نٿا چوان ٿو اداڪار ٿيان توهان کي ڪا شيء وڻي نٿي مشڪري ٿو ڪيان ته چئين ٿو اها مشڪري ائين ڪبي آ توهان جي چهري تي ڪڏهن کل اچي ئي ڪونه ٿي. اهو ڇو ڀلا؟ الاء ڇو سائين الاء سائين چهرو بابا ڪو ڀوڳ ڀلو ڀوڳ ڀلو ڪندي ته ايندي نه هوڏانهن ڏس برڪت سائين غور سان ڏسي پيو ته تنهنجي ڪچهريء جي ٻڌڻ لاء آيو آهي. اسان مشڪري ڪندا آهيون ته ائين توائيء ۾ صوبيدار وري توکي وري غور سان ڏسندا آهيون ته تون ڪهڙي رنگ ۾ آهين ڪهڙي انداز ۾ آهين ڪهڙي اداڪاري ڪرين پيو. سائين الله جو شڪر آهي جي ٻئي موقعو وٺي ڏيندو ته اهي سڀ پاسي تي هوندؤ. رڳو خودن ئي خود ڏنو جٿي ڪٿي. ملهه دسيندين جا، ملهه دسيندين جا. نه سائين ڪا مشڪريء ۾ ماريندو مان نه. ڪنهن دور ۾ جلال چانڊيا جيڪو آ سو فوٽو لڳل هوندا اڄ به ٽريڪٽرن تي ڏسو نه ته ٽرڪن تي. ٽرڪن تي. ها سائين ٽرڪن تي پوء وري منهنجا فوٽو لڳل هوندو خودن جا. اهو وري ڇو ڇو راڳ ڳائيندي جا. سائين مشهور ٿي ويندو مشڪري ۾ راڳ ڇو ڳائيندو. مشڪرن جا به فوٽو لڳندا. ٻيو ڇو مشڪرن ڏوهه ڪيو آهي سائين ڌاڙيلن جا. مشڪري جا فوٽو ڇو نه لڳندا محنت ڪنداسين لڳندا. هاڻي هلون ڀلا گيت ٻڌڻ. فنڪار گهڻا ٿي پيا آهن جلدي ۾ ٿي ٿو وڃي نه سکيل نه پڇيل نه ڏانء نه آواز نه ڇا بس رڙيون ٻائتال ۽ وٺ وٺان پوء ماڻهو وري اٻوجهه آهن ان کي چوندا وڏو ڪو فنڪار آهي وڏو فنڪار وات به وڏو ٿو ڦاڙي وري پاڻ کي پٽي به گهڻو ٿو هي وٺ وٺان ٿي هي ڪو وڏو حالانڪه اهو اسان جي علم موسيقي ۾ هي جيڪو وات آهي نه سائين منهن مخصوص کولڻو آهي ان ۾ سسٽم لکيل آهي ان کي ايترو رکڻو آهي جو سهڻو لڳي. پوء هي معنيٰ هي خودن فٽ ناهي. نه سائين هي ٻڌايو هوندو نه سائين پوء راڳ جو سکيو پوء ان وري استاد سيکاريس وڃي ته بابا وري هي ته ٿورو سبق اهو وڃي ڪجانء گهر جيئن جو هي باجي ته شروع ڪري نه ڀرسان وري ٻئي گهر وارو ڪتو ڀونڪڻ شروع ٿي وڃي گڏ ان سان. دشمن هو منهنجو اهو سائين ٻڌايو ٿو نه هي ٻه ٽي ڏينهن ٿيو ته هن چيو اڙا هي ته اڃا مان شروع ٿو ڪيان ته هيڏو هي ٿو ٿئي ته نڪري ويو ته ڀائي در کڙڪائين ته يا ڀاء چيائين ادا هي تو وارو ٻه ٽن ڏينهن کان مون کي تنگ ٿو ڪري تو وارو جيڪو ڪتو آ. چيائين ڀاء ڇا ڪيو اٿئي؟ چيائين اڃا مان رياض شروع ٿو ڪيان آ آ او او فلاڻو ته هو ڏئون ڀئو او شروع ٿو ڪري سو هن کي جهليس. گهر جي مالڪ چيو ابا شروعات ته تون ٿو ڪرين نه. سائين سائين ڪهڙو قصور اٿئي؟ سائين ڏي به مان ويم سائين شوق ۾ چيومانس سائين مون کي شاگرديء ۾ کڻو رسو ٻڌو. رسو نه گانو ٻڌو رسو ڪتو آن جا رسو ٻڌو. اڇا گانو. ڳانو ڳانو ئي. ها ڳانو ڳانو چئبو ڳانو ٻڌبو. مان پوء چيومانس سائين اهڙا اهڙا ڳائن ٿا جيڪو آ سو نلڪو فلاڻ ٽير انهن کان به ويم ڇا مان. نه توهان سٺو ٿا ڳايو. ها نه سائين مهرباني سائين. اڃا ڳايو ڪٿي ٿي اچا هو سهيل ڪام ڳائي پر آئون سو به هڪڙو دفعو ڳائي ٻه لائنون اهي به اڌاريون چوري ڪري ڳائي. سائين مون کي ڪهڙي خبر مالڪ ويٺو آ مان چيم لئه ڪندم. ايوب گاد جي شاعري آهي. نه ٿي مسرور اي بلبل ڏسي بڀڪو بهاريء جو نه ٿي مسرور اي بلبل ڏسي بڀڪو بهاريء جو. خزان ايندي اهو رهندو نه جلوو لاله زاريء جو. رهيا باغن ۽ بنگلن ۾ جي سهڻا ناز نخري سان. رهيا باغن ۽ بنگلن ۾ جي سهڻا ناز نخري سان. ڏٺم تن جي مزارن تي فقط هڪ ڍير واريء جو. اچو هڪڙو ڀيرو اچو هڪڙو ڀيرو اسان سان ڳالهايو اچو هڪڙو ڀيرو اسان سان ڳالهايو اسان به رٺل آهيون اسان به رٺل آهيون اسان به رٺل آهيون اسان کي مڃايو اچو هڪڙو ڀيرو اچو هڪڙو ڀيرو اسان سان ڳالهايو. سڀئي ڏوهه سائين اسان ڏي ته ناهن. ڌري ني ڌري ڌني بابا جاني ڌري ري ري ني ني ڌري گا مري ني ڌري ڌني بابا ڌري سا بابا ڌري سا بابا ڌري سا. سڀئي ڏوهه سائين اسان ڏي ته ناهن سڀئي ڏوهه سائين اسان ڏي ته ناهن اوهان ڀي اکين کي جهليو ۽ لڪايو اوهان ڀي اکين کي جهليو ۽ لڪايو اسان ڀي رٺل آهيون اسان ڀي رٺل آهيون اسان ڀي رٺل آهيون اسان کي مڃايو. تمام خوبصورت مصرع آهي. سري بزم ويهي ٿا ٽهڪو ٽلو خود. سري سري سري. سري بزم ويهي ٿا ٽهڪو ٽلو خود سري بزم ويهي ٿا ٽهڪو ٽلو خود اسان جي کلڻ تي ٿا بندش لڳايو اسان جي کلڻ تي ٿا بندش لڳايو اسان ڀي رٺل آهيون اسان ڀي رٺل آهيون اسان ڀي رٺل آهيون اسان کي مڃايو اچو هڪڙو ڀيرو اسان سان ڳالهايو. رڳو آهي نفرت اسان کي ملي ڇو؟ رڳو آهي نفرت اسان کي ملي ڇو؟ رڳو آهي نفرت اسان کي ملي ڇو؟ ڇا قسمت آهي اهڙي اوهان ئي ٻڌايو ڇا قسمت آهي اهڙي اوهان ئي ٻڌايو اچو هڪڙو ڀيرو اچو هڪڙو ڀيرو اسان سان ڳالهايو. ڀلا هڪڙو قصو مون کي ياد ٿو اچي ڪيسٽ واري دور جو اوهان اڪثر ذڪر ڪندا هئو. جلال چانڊيو اوهان ڪيتريون ئي هتي حيدرآباد ۾ ڪيسٽون رڪارڊ ڪرايون اهو دور ڪيئن پيا ڏسو. سائين ڪمال جو دور هو اتي مرحوم جلال چانڊيو ۽ اتفاق منهنجو به ٿيو گڏ رڪارڊنگ ۾ حسين چندريگر هوندو هو رڪارڊر. جي ها. سو پارس ڪمپني هوندي هئي پراڻي ڪافي وقت جي ڳالهه آهي پر الله سائين جنت نصيب ڪري ڏاڍو خوش مزاج معنيٰ ڪچهري ائين لڳي پئي هوندي هئي راڳ به ڪٺو چرچا ڀوڳ به ڪٺا ۽ کائڻ پيئڻ به هلڪو ڦلڪو. اهڙيون صورتان گڏ هونديون هئس. اڇا. ها خاص ڪري خوش مزاجي لاء ۽ انهن سان وري مزو وٺڻ انهن کان. اصل انسان جو سائين هتئون صاف آ نه سائين ان جا ٻيڙا پار اٿو. ٻيڙا پار. اهو سدائين خوش هوندو ڇو جو اهو ان ۾ ئي ڪوشش اها هوندي ته ٻئي کي ڪڏهن به تڪليف نه ڏيان. واه واه. ۽ پنهنجو اهڙو سسٽم رکان جيئن ٻيو مون کان خوش ٿي وڃي. واه واه ٿي ويو. اصل عبادت به اها اٿو. مون کي بابا سائين چوندو هو ته بابا سولي عبادت ٻڌايانو ننڍو هوندو هوس. مان چيو بابا ڪهڙي؟ چي بابا جڏهن ٻئي کي توهان خوش ڏسو نه توهان خوش ٿيو ڏاڍا. واه واه واه. توهان خوش ٿي ويندؤ ته بس ڪم ٿي ويو معنيٰ عبادت ٿي وئي. هي سائين چار دليون گڏجي ٿيون ويهن معنيٰ هي خوشيء ۾ گڏجي ٿا ويهن. اها خوشيء جو اظهار آهي بلڪل. معنيٰ هي خوشيء جو اظهار آهي ۽ اها صورت هيڏانهن صورت گڏ هجن ڇا ٿا سمجهو توهان. واه واه سائين. سائين. ٻئي ڄڻا رڳو ٿورو چڪر هڻي اچون وڏو ڪمائي اچون. سائين هاڻي اهو دور پراڻو اهو هاڻي نه ڏيندو ڪجهه به. هاڻي نه نملندو. سائين چنگ وڄائي ۽ هي هو پنهنجو انداز مان وري سائين ڀولڙو ٿي اتي نچان ڇا ٿا سمجهو. اهو صحيح آ اهو ٺيڪ آ. پوء ملندا. اهو صحيح آ. اهو وري وري فنڪار آ نه آرٽسٽ آ سمجهي ٿو ته ڪهڙي طريقي سان. ڀلا ڪچهري هاڻي ڀلا وري برڪت علي سائين کان گيت ٻڌون. ها ڀلي ٻڌو پر برڪت سائين واري گيت بابا چاچي اڪبر کي خاموش ڪري ڇڏيو لڳي ٿو چاچي جواني ۾ عشق ڪيو هئي. ها سائين چاچو ائين برف ٿي ويو سوير صفا. برف ٿي ويو آ. صفا ائين ائين سڪ ائين هجي ائين. سائين عشق ڪنهن نه ڪيو آ جواني ۾ هر انسان اهو وڻ ناهي جنهن کي هوا نٿي لڳي پئي اهو ته اهو فطري عمل آ انسان جو. پوء ته اهڙو اهڙو ئي ڀلا پوء گيت ٻڌائي جو هي چاچو جاڳي پئي ڀلا ٻيو حال هي ته قلفي لڳو پيو آ. چاچو ڪهڙو ٿا چئو چاچا ته الائي. اڪبر چانڊيو. اڪبر چانڊيو سائين چاچو. سگهڙ اڪبر چانڊيو سائين واه. ڪو دور هوندو هو. جي سائين. رسول بخش ڀٽ ان کي هڪڙو دفعو منهنجي ملاقات ٿي منهنجو ڀاء هتي خيرپور ۾ گمبٽ سوزڪي هلائيندو هو تنهن دور ۾ منهنجو وڏو ڀاء ڊرائيور هو. ها سائين ها. پوء ان جي دوستي هوندي هئي سائين جن سان. ها سائين ها سائين بلڪل. ان دور ۾ مون وٽ ڪيسيٽيون هونديون هيون اڃا تائين مون وٽ ٽيپ پئي آ. سائين ڪمال جو دور هو. ۽ ڪيسيٽيون پيون آهن سائين جن جون. ڪمال جو دور هو ڪمال محبت سائين. ان ۾ اهو چوندو هو ته وسري ويا آهن هاڻي گهڻا پر سائين جن انهي کي جام چوندا ها ته. ڍور ڍڳا رسن ۾، ماڻهو ٻول ٻجهن. ٻيڙيء چاڙهي سپرين، ڇوهه ۾ نه ڇڏجن. ٻيڙيء چاڙهي سپرين، پوء ڇوهه ۾ نه ڇڏجن. وجهي پڳهه پريت جا، پوء تاڻي توڙ ڪجن. اهي پهه پهجن، جو ڇڄن ڪين ڇتو چوي. واه سائين واه، واه سائين واه، واه سائين واه اڪبر ڪاڻي. ياد آهن سائين. ۽ وڏي محبت هوندي هئي ان سان ۽ سائين جي اڄ ملاقات ٿي آ اسان سان مونکي ڏاڍي خوشي ٿي آ تهان. مهربانيون ۽ صحيح ٿا چئو محفل سائين ختم ٿئي نه وري ڪچهري شروع ٿي وڃي ها سائين ها ٻهراڙين ۾ شادين ائين ائين ٿئي راڳ ختم ٿئي ٿو وري ڪچهري پاڻ ۾ اها صبح ٿي وڃي معنيٰ ڪو فرق ئي نه ٿئي ته محفل ختم ٿي آ اونئن ئي رچي پئي هجي اونئن ئي اسان اڄ رچي پئي آ جي ها جي ها اڄ به اهو ساڳيو ئي منظر مونکي نظر ٿو اچي مهراڻ ٽي وي جي ان ۾ اسان جي اوطاق جي اسان جي اوطاق ۾ اهڙيون صورتان ڏسو ٿا هي ڪڏهن ڪراڙو ٿيندو ئي نه سائين ورائٽي جيڪا آهي نه ڏسو نه تهان ۽ معنيٰ سدائين. اهو ڇو ڀلا؟ ادو زيتون گهڻا ٿو کائي زيتون گهڻا. نه نه هي تازگي آ اندر ۾. اڇا. اندر ۾ تازگي آ ائين نه بابا. او منهنجا سهڻا او منهنجا سائين او منهنجا پيارا. هتان اچي ويهه ته سونهن ڏيکارين سنڌ جي. هتان اچي ويهه ته سونهن ڏيکارين سنڌ جي. بيوس بسم الله چئي چمان اباڻو ڏيهه. بيوس بسم الله چئي چمان اباڻو ڏيهه. آ پکي ۾ پيهه ته ڳل لائي ڳالهيون ڪيون. او منهنجا سهڻا او منهنجا سائين او منهنجا پيارا. تون منهنجو صنم آهين مان تنهنجو صنم آهيان. تون منهنجو جنم آهين مان تنهنجو جنم آهيان. تون منهنجو جنم آهين مان تنهنجو جنم آهيان. هڪ واٽ ٻنهي جي آ، هڪ راهه وفا آهي. هڪ واٽ ٻنهي جي آ، هڪ راهه وفا آهي. تون منهنجو قدم آهين مان تنهنجو قدم آهيان. تون منهنجو قدم آهين مان تنهنجو قدم آهيان. تون منهنجو صنم آهين مان تنهنجو صنم آهيان. تون منهنجو جنم آهين مان تنهنجو جنم آهيان. ڪي راز محبت جا دلين ۾ دفن آهن. ڪي راز محبت جا دلين ۾ دفن آهن. بابا سائين تون منهنجو ڀرم آهين مان تنهنجو ڀرم آهيان. تون منهنجو ڀرم آهين مان تنهنجو ڀرم آهيان. تون منهنجو صنم آهين مان تنهنجو صنم آهيان. تون منهنجو جنم آهين مان تنهنجو جنم آهيان. او منهنجا سهڻا او منهنجا سائين. پيارا، او منهنجا سهڻا، او منهنجا سائين، او منهنجا راڻا. اچ واعدو ڪريون ڪوثر، ڀٽ شاهه جي نگريء ۾. اچ واعدو ڪريون ڪوثر، اچ واعدو ڪريون ڪوثر، ڀٽ شاهه جي نگريء ۾. تون منهنجو ڌرم آهين، مان تنهنجو ڌرم آهيان. تون منهنجو ڌرم آهين، مان تنهنجو ڌرم آهيان. تون منهنجو صنم آهين، مان تنهنجو صنم آهيان. تون منهنجو جنم آهين، مان تنهنجو جنم آهيان. او منهنجا سهڻا، او منهنجا سائين، او منهنجا پيارا، او منهنجا سهڻا، او منهنجا سائين، او منهنجا پيارا. واه واه. پکيئڙا پايان توکي ڳچيء ڳانيون پٽ جون، پکيئڙا پايان توکي ڳچيء ڳانيون پٽ جون، چونڊي گل گلاب جا وک وک وڇايان، چونڊي گل گلاب جا وک وک وڇايان، چوريون کارايان جي اورين حال عجيب جا. ٿي پکي مان پيار واري شهر ۾ اڏندو رهان، ٿي پکي مان پيار واري، ٿي پکي مان پيار واري شهر ۾ اڏندو رهان، جت رهي محبوب منهنجو مان به ات ڦرندو رهان، جت رهي محبوب منهنجو مان به ات ڦرندو رهان. جنهن گهٽيء مان ناز وارو ناز سان هلندو هلي، جنهن گهٽيء مان ناز وارو ناز سان هلندو هلي، مان چرن جان تنهن مٽيء کي چهنب سان چمندو رهان، مان چرن جان تنهن مٽيء کي چهنب سان چمندو رهان، جت رهي محبوب منهنجو مان به ات ڦرندو رهان، جت رهي محبوب منهنجو مان به ات ڦرندو رهان. واه سائين واه، ڀلو ڀلو، جيو. ڪبوتر دلربا جي اڱڻ تي اڏري وڃان. ٿي ڪبوتر دلربا جي اڱڻ تي اڏري وڃان. سڪ منجهان سارو سڄڻ کي ڏينهن مان ڏسندو رهان. سڪ منجهان. سڪ منجهان سارو سڄڻ کي ڏينهن مان ڏسندو رهان. جت رهي محبوب منهنجو مان به ات ڦرندو رهان. ٿي پکي مان پيار واري ٿي پکي مان پيار واري شهر ۾ اڏندو رهان. جت رهي محبوب منهنجو مان به ات ڦرندو رهان. جت رهي محبوب منهنجو مان به ات ڦرندو. جيڪي تبسم عشق واريون شوق مان ڪافيون چوي. جيڪي تبسم عشق واريون شوق مان ڪافيون چوي. سي مان سارو ڏينهن جهنگ جهر ڦرندو ڳائيندو رهان. سي مان سارو ڏينهن جهنگ جهر سي مان سارو ڏينهن جهنگ جهر ڦرندو ڳائيندو رهان. جت رهي محبوب منهنجو مان به ات ڦرندو رهان. ٿي پکي مان پيار واري شهر ۾ اڏندو رهان. جت رهي محبوب منهنجو مان به ات ڦرندو رهان. جت رهي محبوب منهنجو مان به ات ڦرندو رهان. واهه واهه.